Welcome our dear students with new science lesson. Our lesson today is about the sexual and asexual reproduction. In this lesson, we will study the reproduction process and the definition of the reproduction, the types of reproduction, from which the sexual reproduction, like the reproduction between the sperm and the ovum in the human, and we will study the types of asexual reproduction. Sexual reproduction depends on two main processes and address them بالتفصيل. Reproduction process. What is meant by the reproduction process? It's a biological process where the living organism produce new individuals of the same kind to ensure its continuity. يبقى reproduction عن طريقه يقدر ال living organism يعمل keeping لل species بتاعته. What is the importance of the reproduction? Produce new individual of the same kind and preserve them from extinction. تخيل معايا كده لو ال member of the same species حصل لهم die وما بيحصلش produce new individuals. After the time هتلاقي ان هيحصل extinction لكل ال members دول وال species دي كلها مش هتكون موجودة. علشان ال species دي تقدر تحافظ على وجودها وما يحصلهاش extinction لازم يكون في reproduction والreproduction دوت بيجيب لي new individuals from the same species. The types of reproduction هنتكلم عن ال asexual reproduction وال asexual reproduction بيكون محتاجين فيه the only one living organisms. كمان it mostly occurs in the single-celled living organisms or the unicellular living organisms such as amoeba or yeast. Number two, the sexual reproduction. It occurs through two living organisms. يبقى sexual reproduction محتاجين فيه two living organisms, male and female. It occurs in the higher living organisms. ليه؟ علشان ال higher living organisms سواء إذا كان plant أو animals, even human, بيكون عندهم reproductive system وده لازم يكون موجود عشان يحصل sexual reproduction. First, the asexual reproduction. It's a process by which living organisms produce new individuals with genetic traits identical to those of their parents. يعني ال new individuals هيكونوا identical بالظبط لل parent بتاعهم. It occurs in the unicellular living organisms or the single cell living organisms like yeast, bacteria and amoeba. كمان بيحصل في المالتيسيلولر بس مش كلهم some types of multicellulars animals and plants. هنتكلم عن ال properties of asexual reproduction زي اللي بيحصل في ال starfish. اول حاجة it take place by only one living organisms. معنى كده ان عشان يحصل asexual reproduction انا مش محتاج غير one living organisms only. It doesn't require a special system or structure in the living organisms. بمعنى ان عشان يحصل asexual reproduction مش لازم يكون في reproductive system. لا. مادام في genetic materials موجودة في ال nucleus of the living organism فيقدر يعمل asexual reproduction. It depends on mitotic division. يبقى كل ال asexual reproduction بيحصل عن طريق ال mitotic cell division مش الميوتيك. ودي point مهمة جدا. It keeps the genetic materials لأن لما يحصل produce new individuals هيحصل keeping لي ال genetic materials اللي هتكون موجودة من generation to another generation. What are the types of the asexual reproduction? We have five types of asexual reproduction: binary fission, budding, regeneration, spore propagation, and vegetative reproduction. زي ما اتفقنا ان ال asexual reproduction بيحصل في ال unicellular living organisms. خلينا نشوف مع بعض الفيديو دوت. عندنا ادي unicellular living organisms. Their body consists of one cell only. Inside this cell we have the genetic materials او the nucleus. Nucleus موجودة inside the cell of the unicellular living organisms اللي فيها كل ال genetic materials اللي هتعمل لي بعد كده
الميتوتيك سيل ديفيجن. وطبعا الشيب ده كله انا ما اقدرش اشوفه غير اندر ذا مايكروسكوب، لان اليوني سيلولار ليفنج اورجانيزمز فيري فيري سمول ان سايز. زي ما اتكلمنا ان انا عندي 5 تايبس اوف اسيكشوال ريبرودكشن. الفيرست تايب منها هو الباينري فيشن اسيكشوال ريبرودكشن، باينري فيشن. طيب الباينري فيشن بيحصل في مين؟ بيحصل في اليوني سيلولار ليفنج اورجانيزمز زي الاميبا والباراميسيوم والايجلينا، كمان بيحصل في سام الجي اند بكتيريا. لو بصيت على البكتيريا سيل هلاقي ان الجينيتك ماتيريالز او الجي ان اي اللي موجود عندها هيحصل له دوبليكيشن، وبعد كده هيحصل له سيبريت لتو بارتس، والتو بارتس دول بعد كده هيتكونوا لي تو نيو سيل يكونوا ايدنتيكال للبيرنت سيل بالظبط. What is meant by the reproduction by the binary fission? It's a type of asexual reproduction where the nucleus divides mitotically. Then the cells split into two identical cells. يبقى البيرنت سيل نفسها مش هيبقى ليها وجود after the reproduction. البكتيريا سيل الأساسية مش هتبقى موجودة، لا. After the reproduction هيكون عندي فيه two new cells، والتو نيو سيلز دول هيكون فيهم كل واحدة فيها نفس الجيناتيك ماتيريالز اللي كانت موجوده في البيرنت سيل، والبيرنت سيل نفسها مش هتبقى موجوده. زي ما هنشوف بالظبط هنا في الفيديو، ادي بكتيريا سيل بدا يحصل سيباريشن للجيناتيك ماتيريالز، النيوكليوس موجوده في كل سيل لوحدها، والتو سيل هيعملوا فور سيلز، والفور سيلز يعملوا ايت سيلز اند سو اون. يبقى لو انا حبيت ادور فين البيرنت سيل اللي انا بادئ فيها هلاقيها مش موجوده. البيرنت سيل الاولانيه حصل لها انها كونت لي تو نيو سيلز وهي نفسها ما بقتش موجوده. تايب 2 في الاسيكشوال ريبرودكشن ذا ريبرودكشن باي بودنج. الريبرودكشن باي بودنج بيحصل برضو في اليوني سيلولار ليفنج اورجانيزمز زي اليست فانجس، كمان بيحصل في المالتي سيلولار ليفنج اورجانيزمز زي السبونج وزي الهايدرا. الفيديو اللي قدامنا دوت هيوضح لنا ازاي بيحصل البودينج في الهايدرا. زي ما احنا شايفين هيبدا يحصل اكستند البارت من البودي اوف ذا هايدرا، بشرط ان البودي دوت يكون او البارت ده في الجيناتيك ماتيريالز، وبعد كده هيبدا يحصل سيباريشن للبارت دوت از ا نيو ليفنج اورجانيزم. هنشوف كمان فيديو تاني بيتكلم عن البودينج، بس المره دي هنشوف في اليست فانجس. علشان اقدر اشوف الريبرودكشن باي بودنج في اليست فانجس لازم الاول هجيب باودر من اليست فانجس وهبدا احط لها شوجر. طبعا الشوجر هنا هيبقى سورس للانرجي عشان تقدر اليست تعمل الريبرودكشن بتاعها، وهبدا اخد دروب من السوليوشن دوت واشوفه اندر ذا مايكروسكوب علشان اقدر اشوف ازاي بيحصل البودنج. فزي ما احنا شايفين ادي اليست فانجس هيبدا يحصل اكستند البارت منها، والبارت دوت هيكون فيه جزء من الجيناتيك ماتيريالز وزي ما اتفقنا بنسميه بود، وبعد كده هيبدا يحصل له سيبريشن از ا نيو ليفنج اورجانيزم زي اللي بيحصل بالظبط في اليست فانجس. زي ما احنا قلنا انا عندي اليست فانجس بيحصل اكستند البارت منها از ا بود زي ما احنا شايفين في الفوتو اللي قدامنا، وبعد كده بيحصل سيباريشن للبود as a new living organism. عشان كده بقول ان reproduction by budding is a type of asexual reproduction that produce new individuals by formation of buds in the parent cell. What is meant by bud? A structure emerge as laterally bulges in the parent cell where one of the two nuclei that formed by mitosis division migrate to it. يبقى البود هيبقى part extend من البيرنت سيل، وهيكون في one من التو نيوكلاي اللي حصل لهم formation علشان خاطر بعد كده ده هيكون new living organism identical للبيرنت بالظبط. هنتكلم على type 3 من asexual reproduction the reproduction by regeneration. It occurs by growing of a cut part from a body of living organism by mitotic division forming a new complete organism. انا الستارت اللي هبدا فيها بالريبرودكشن باي ريجنريشن هو cut part
زي ما هنتكلم بعد كده على الستار فيش. The missing part of the animal can grow forming a complete animal if it contains a part of the central disc. ليه؟ علشان السنترال ديسك هو فيه الجيناتيك ماتيريالز. يعني لو بصيت على الستار فيش اللي قدامي، ادي السنترال ديسك، لو حصل قط لاي بارت، يعني مثلا البارت ده حصل له قط، موجود فيه بارت اهو من السنترال ديسك، يبقى يقدر يكمبنسيت الميسنج بارت اللي مش موجود ويرجع تاني في شكل ليفنج اورجانيزم طبيعي. طب لو هو ما عندوش بارت من السنترال ديسك ده، لا ما يقدرش يعمل ريبرودكشن باي ريجينريشن. ليه؟ علشان السنترال ديسك هو اللي فيه الجيناتيك ماتيريالز اللي هتقدر تخليه يعمل كومبنسيت للبارت اللي مش موجود عنده. What is meant by the reproduction by regeneration? It's the ability of the missing part. يبقى انا هنا بادئه بايه؟ بادئه بميسنج بارت، مش بادئه بليفنج اورجانيزم نفسه، ده انا عندي يا دوبك بارت منه. In some living organisms to grow forming a complete organism identical to the parent. يبقى النيو اورجانيزم اللي هيحصل له فورميشن هيكون ايدنتيكال للبيرنت، لان هياخد كل الجيناتيك ماتيريالز اللي موجوده في البارت من السنترال ديسك دوت وهيكون لي بيها نيو ليفنج اورجانيزم ايدنتيكال تو ذا بيرنت. The remaining part of the animal can form a new arm instead of the missing one. يعني ايه الكلام ده؟ طب افرض انا عندي remaining part، ولا افرض عندي ستار فيش زي ما هنشوف هنا، انا عندي ستار فيش، الستار فيش ده حصل قط لبارت منه، البارت ده ما بقاش موجود. هل الستار فيش يقدر يكمبنسيت البارت ده؟ اه يقدر يكمبنسيت البارت ده. وهنا مش هيكون مهم يكون عندي جزء من السنترال ديسك. ليه؟ لان ما هو الانيمال اهو كله موجود عنده السنترال ديسك هنا، فعنده كل الجيناتيك ماتيريالز، فلو حصل عنده مزد لاي بارت سواء اذا كان ده او ده او ده او ده او ده، يقدر ان هو يكمبنسيت البارت ده، وساعتها مش هسميه ريبرودكشن باي ريجينريشن، هسميه ريجينريشن. What is meant by the regeneration? The ability of the animal. يبقى انا هنا بادئه بانيمال مش بادئه بميسنج بارت. The ability of the animal to compensate their missing part. هنتكلم عن الفورث تايب اوف اسيكشوال ريبرودكشن، ذا ريبرودكشن باي سبرونجيا اور سبور بروباجيشن. طبعا ده زي اللي بيحصل في البريد مولد فانجس. اكيد كلنا بنشوف احيانا لو سيبنا البريد في هيوميد اير وتمبريتشر وورم شويه، ببدا بعد كام يوم اشوف الشيب ده عليه. طبعا دوت نتيجه الجروس اوف البريد مولد فانجس، ودوت الشيب اوف ذا بريد مولد فانجس لو انا شفته اندر زي مايكروسكوب. طيب ده بيحصل ازاي وبيحصل في ايه؟ زي ما انا قلت ده بيحصل في البريد مولد فانجس، وبيحصل كمان في المشروم فانجس وسام تايبس اوف الجي. كل دول بيعملوا نوع من الريبرودكشن اسمه سبور بروباجيشن. How does the reproduction by spore propagation occurs؟ نتفرج مع بعض على الفيديو دوت. لو انا عندي بريد وعندي زي ما اتكلمت هيوميد اير وعندي ويت بريد، فهيبقى عندي سيوتابل انفايرمنت للجروث اوف ذا فانجس، فهلاقي هيحصل له جروث وهيبدا فورميشن للسبرونجيا، والسبرونجيا فيها سبورز كتير جدا زي اللي حصل لها ريليز دلوقتي ديت من السبرونجيا. اول ما السبورز ديت بتنزل على ويت بريد، فدوت بالنسبه لها هو السيوتابل انفايرمنت، فيبدا يحصل لها جرو اجين وتعمل لي نيو فانجس جديد. هنبدا نتكلم على الستبس دي بالتفصيل. زي ما انا قلت ان اول ستيب عندي ان السبورز ار فاوند انسايد سبرونجيوم، يبقى السبورز بتاعتي موجوده فين؟ موجوده انسايد سبرونجيوم. When the spores become mature, the sporangium rupture. هيحصل rupture للسبرونجيوم وتطلع لي كل السبورز اللي موجوده جواها ويحصل لها ريليز. بعد كده السبورز ديت اول ما يحصل لها فول اون سيوتابل انفايرمنت زي الويت بريد، هيبدا يحصل جرو مره ثانيه للسبورز ديت، والجروز ده هيكون عن طريق الميتوتيك سيل ديفيجن علشان تديني ايدنتيكال ليفنج اورجانيزم للبيرنت فانجس بالظبط. يبقى الواي اوف ريبرودكشن هنا اسمها سبور بروباجيشن، والسبورز دي كانت موجوده انسايد سبرونجيوم. اوكي، وات از مينت باي ذا سبرونجيوم؟ زي ما اتكلمت من شويه ده الشيب اوف سبرونجيوم، والسبرونجيوم بيبقى موجود جواها سبورز كتير جدا.
لو انا عايز اقول ديفينيشن ليه، الاسبرونجيوم special organ in some fungi and algae that carries large number of spores until their maturity. يبقى الاسبرونجيوم هي اللي هتعمل كيبنج للسبورز ديت لغايه ما السبورز تبقى ماتشور انف ان هي اول ما تكون موجوده على سيوتبل انفايرمنت زي الويت بريد يبدا يحصل لها جرو مره ثانيه وتديني نيو فانجس. The reproduction by the spore propagation. What is meant by the reproduction by the spore propagation? It's a type of asexual reproduction that occurs in some fungi and algae by producing spores. يبقى انا الشرط الاساسي هنا ان يحصل producing للسبورز عشان السبورز دي هتبقى عامله زي السيدز بالظبط of the plant. لو انا عندي بلانت وخدت السيدز بتاعته وعملت بلانتنج للسيدز ديت في السويل هيبدا يطلع لي نيو بلانت. نفس الكلام السبورز ديت هتبقى عامله زي السيدز بتاعت البلانت، اول ما السبورز ديت تلاقي السيوتبل انفايرمنت ويحصل لها فول داون عليها يبدا يحصل لها جرو وتكون لي نيو فانجس. هنتكلم عن اللاست تايب اوف اسيكشوال ريبرودكشن، ذا فيجيتيف ريبرودكشن. ات اوكيرز ان ذا بلانت فيجيتيف اورجانز زي ما احنا شايفين زي البوتيتو كده، انا عندي التيوبرز ديت حصل لها فورميشن علشان تستعد ان هي تعمل لي نيو بوتيتو، والنيو بوتيتو دي تبقى ايدنتيكال للبيرنت بالظبط. طيب مين هي الفيجيتيف اورجانز اللي ممكن عن طريقها يحصل ريبرودكشن باي فيجيتيف ريبرودكشن؟ ممكن تكون الليفز، ممكن تكون الروتس، ممكن تكون الستم. طيب النيو ليفنج اورجانيزم اللي هيحصل له فورميشن هيكون ايدنتيكال للبيرنت بالظبط، لان زي ما اتفقت معاكم كل الاسيكشوال ريبرودكشن بيديني نيو ليفنج اورجانيزم ايدنتيكال تو ذا بيرنت. The vegetative reproduction doesn't need seeds. أنا مش محتاج seeds هنا. ليه؟ علشان التيوبرز ديت هي اللي هتعمل لي formation لنيو ليفنج organisms without need to seeds. وده طبعا زي ما اتفقنا كله هيحصل عن طريق الميتوزيس cell division. طيب بالنسبة للvegetative reproduction بيحصل عندي بtwo ways. The first way naturally by the plant vegetative organs. تاني way عن طريق artificially في اللاب عن طريق حاجه اسمها التيشو كالتشر. طيب what is meant by the vegetative reproduction? It's a type of asexual reproduction that takes place in the plant's vegetative organs without need to seeds. خليني مركز برضو عشان دي بتيجي كتير في الاسئله، ان انا في vegetative reproduction مانيش محتاج لوجود السيدز، لان زي ما قلت التيوبرز اللي حصل لها فورميشن هتغنيني عن السيدز وهي اللي هيتكون بيها النيو living organism. The second type of reproduction is sexual reproduction. القصة في sexual reproduction هتكون different شوية. ليه؟ لأن أنا اعتمادي هنا على الميوتيك cell division مش الميتوتيك cell division. زي ما احنا شايفين في الفوتو اللي قدامنا أنا هنا محتاجة male gametes ومحتاجة female gametes. يعني زي الصورة كده أنا محتاجة sperm ومحتاجة ovum. طيب It's a biological process that occurs between two parents, individuals of the same kinds. محتاجة male and female to produce new individuals. Have new genetic traits that combine the parent genetic traits. يبقى الوقتي النيو offspring اللي هيحصل له formation هيكون في combination ما بين ال genetic traits of the two parents, male وال female. It occurs in the most multicellular or higher living organisms of plant and animals. ودوت لان higher living organisms البادي بتاعهم بيكون موجود في reproductive organs and reproductive system. الفيديو اللي هنتكلم عليه دلوقتي بيوريني ازاي بيحصل combination between male gametes زي السبرم والfemale gametes like the ovum. زي ما احنا شايفين male gametes السبرم بتعمل penetrate للwall of the ovum وبيحصل كومباينيشن ما بين الجينيتك ماتيريالز اوف ميل اند فيميل، وهنا هيبدا يتكون كومبليت نمبر اوف ذا كروموزومز. يعني الميل جاميتس كان فيها هاف النمبر والفيميل جاميتس كان فيها هاف النمبر، لما يحصل كومباينيشن بتوين ذم هيكون لي كومبليت نمبر اوف كروموزومز. زي ما احنا شايفين في الفوتو اللي قدامنا لو انا بادئه بيه الميل والنمبر اوف كروموزومز فيه 46 وهكذا الفيميل 46، فالجاميتس عنده هتكون 23 لان احنا متفقين ان الجاميتس contains half the number of chromosomes.
طيب لما يحصل الميوزيس سيل ديفيجن هتبدا السبيرم الميل جاميتس وهتبدا الاوفوم الفيميل جاميتس يحصل لهم كومباينيشن. طيب لما يحصل كومباينيشن بين الميل والفيميل جاميتس هيحصل دوت من خلال بروسيس هنتكلم عليها كمان شويه اسمها فيرتلايزيشن. طيب الريزلت بتاعتي هتكون ايه؟ هتكون ذا فورميشن اوف زايجوت. طيب خد بالك انا عندي هنا الاوفر كان فيها هاف ذا نمبر والسبرم هاف ذا نمبر اوف كروموزومز، الزايجوت هيبقى اخباره ايه؟ هيكون فيه كومبليت نمبر اوف كروموزومز زي كل السوماتيك سيل اللي موجوده في البادي بشكل نورمال جدا. طيب لما يبدا يحصل فورميشن للزايجوتس هيبدا بقى يحصل فورميشن للاوف سبرينج، والجروث اوف ذا اوف سبرينج هيكون عن طريق الميتوتيك سيل ديفيجن علشان اوصل من البيبي للتشايلد للتين ايجر للادلت اند سو اون. The properties of sexual reproduction، ايه اللي بيميز لي السكشوال ريبرودكشن؟ طبعا انا قلت سكشوال ريبرودكشن يعني انا عندي ميل جاميتس وفيميل جاميتس. طيب it occurs between two parents individuals one of them male and the other is female. It takes place by special reproductive organs and system، لازم يكون في reproductive system عشان يحصل sexual reproduction. It depends on meiotic division، يبقى انا في السكشوال ريبرودكشن بعتمد على الميوتيك سيل ديفيجن. سكشوال ريبرودكشن از ا سورس اوف جينيتيك فاريشن، ولو حد ركز في الكلام اللي كنا بنقوله هيعرف ليه، لو حد افتكر كده معايا ليسون السيل ديفيجن هيقدر يعرف ليه السكشوال ريبرودكشن هو سورس للجينيتيك فاريشن. سمع حد بيقول لي علشان هو اللي بيحصل فيه الكروس اوفر فينومينال. الاوف سبرينج اللي هيحصل له فورميشن من السكشوال ريبرودكشن هيكون فيه الجينيتيك تريت بتاعه الاثنين الميل والفيميل، البيرنت الميل والبيرنت الفيميل. ذا سكشوال ريبرودكشن ديبند اون تو مين بروسيس، خلي بالك التو مين بروسيس دول مهمين جدا. زي ما انت شايف معايا هنا انا عندي الميل جاميتس والفيميل جاميتس كل واحد منهم كان عنده هاف ذا نمبر اوف كروموزومز. اوكي علشان يحصل ميوزيس حصل فورميشن لفور نيو سيلز، الفور نيو سيلز كل واحده فيها هاف ذا نمبر اوف كروموزومز. كل جاميتس من دول هتبدا بعد كده تعمل كومباينيشن مع الاذر تايب سواء اذا كان ميل او فيميل علشان يحصل فورميشن للزايجوت. طيب يبقى انا كده اول حاجه لازم يحصل فورميشن للجاميتس علشان خاطر يحصل الايه السكشوال ريبرودكشن. طيب الجاميتس اوف ميل اند فيميل ار فورمد از ريزلت اوف ميوتيك ديفيجن، يبقى الجاميتس حصل لها فورميشن بانهي تايب من الديفيجن؟ ميوتيك ديفيجن. And it contains half the number of chromosomes in of the organism reproductive or somatic cell. يعني reproductive cell أو somatic cell عند الorganism كانت 2N، لكن بالنسبة للجاميتس اللي حصل لها formation كانت N. Process number 2 the fertilization. So what is meant by fertilization? It's the combination of male gamete and female gamete to form zygote. طبعا اتفقنا ان الزايجوت هيكون النمبر اوف كروموزومز فيه 2N اور كومبليت نمبر اوف كروموزومز زي ما احنا شايفين في الفوتو اللي قدامنا، هيحصل كومباينيشن ما بين الميل والفيميل جاميتس تو فورم زايجوت. زايجوت كونتينز جينيتيك ماتيريالز فروم بوث بيرنت من الميل والفيميل اند ات جرو تو جيف نيو اوف سبرينج اور نيو بيبي وذ جينيتيك تريتس فروم بوث بيرنتس، يعني الزايجوت ده مش هياخد او الاوف سبرينج الجديد مش هياخد الجينيتيك تريتس بتاعته من الميل بس او من الفيميل بس، لا ده هياخد الجينيتيك تريتس بتاعته من التو بيرنت بتوعه. عايزين نتكلم على الديفينيشن اوف زايجوت. It's a cell produced due to the fertilization and it contains the complete number, diploid number of chromosomes of the living organism. This is the time of question. Choose the correct answer. The binary fission, budding, spore propagation. طبعا التلاتة دول asexual reproduction. فبالتالي depend on what? Mitosis or meiosis or fertilization or spermies. أكيد depend on mitosis cell division. Number two. The parental individual disappear during the reproduction. لو حد ركز معايا هيلاقي ان انا قلت ان في تايب من الاسيكشوال ريبرودكشن
البيرنت بيحصل له ديسابير وما بيكونش موجود بعد ما يحصل الريبرودكشن. هل ده كان سبور بروباجيشن، بادنج، باينري فيشن، اور ريجينريشن؟ سمع حد بيقول لي ده اكيد الباينري فيشن. زي ما كنا بنتكلم على البكتيريا قلنا ان البيرنت بكتيريا هيحصل لها ديسابير ومش هتبقى موجوده، وهيبقى فيه موجود بدلها تو نيو سيلز ايدنتيكال للبيرنت بالظبط. نمبر 3، the vegetative process occurs in the plant without need to. مش محتاجين ايه في الفيجيتيتيف ريبرودكشن؟ اكيد مش محتاجين وجود السيدز. نمبر 4، the source of genetic variation is. عشان يحصل genetic variation، هل ده هيحصل by budding ولا binary fission ولا بالsexual reproduction ولا بالvegetative reproduction؟ اكيد مدام هيكون عندي في genetic variation و الoffspring مش هيكون identical للparent، يبقى اكيد انا هنا بتكلم عن sexual reproduction. With this part we have to finish this lesson. Goodbye.